حصل ما حصل የሆነው ሆነ واحتلت ديارنا ተወረረ ቤታችንም وبلادنا ሀገራችንም وصحراؤنا በረሃዎቻችንም وهضباتنا ተራራዎቻችንም ولم نستفد من الدرس አልተጠቀምንም ከትምህርቱ بل قست قلوبنا እንደውም ቀልባችን ደረቀ وساءت أحوالنا ሁኔታችን ከፋ واجتهد أعداؤنا ጠላታችንም በረታ في القضاء على البقية በእኛ ውስጥ الباقية فيه የተረፈችውን ለመጨረስ ولم يجدوا سلاحا አላገኙም መሳሪያ أفتكوا فينا እኛን የሚያጠፉበት من الكأس والغانية ከሙዚቃና ከመጠጥ የበለጠ وسلطوا በእኛ علينا ላይ የበላይ አደረጉብን عباد الدرهم የዲናርና የዲርሃም አገልጋዮችን من أصحاب الشاشات የስክሪን والقنوات ቻናል ባለቤቶችን ووالله በአላህ ይሁንብን ما تتناقض ማህበራዊ وسائل ሚዲያዎቻችን إعلامنا من موسيقى وألحان በሙዚቃና በዜማ ودعوة إلى الخلاء በመገላለጥ والفجور ወደ ጥመት የሚደረግ ጥሪ لأكبر شهادة ትልቁ ምስክር ነው على وقاحة هذا የዚህ الإعلام መገናኛ ወራዳነት وخيانته በከሃዲነቱም وأنه أكبر عميل ትልቁ للأعداء የጠላት ቅጥረኛ ምን እንደሆነ وها هي ይሄውና ثمرات التربية الإعلامية የከሃዲ የመገናኛ ውጤቶች تظهر لنا في كل مكان እየተገለጠልን ነው በየቦታው لقد ربوا لنا أجيالا ትውልዶችን ይሄው አፈሩልን لا نعرف من إسلامها إلا ስማቸውን أسماء እንጂ እስልምናቸውን የማናውቅ أما الأشكال ቅርጻቸውን والهيئات እንዲሁም ሁኔታቸውን فلقد قلدوا በመከተል وتشبهوا ከካፊሮች بالكفار ጋር ተመሳስለዋል ربوا لنا أجيالا ትውልዶችን አፈሩልን هجرت المصاحف والمساجد መስጂድና ቁርአንን ያገለሉ وتسجد عند أقدام المطربات ከዳናሽና والراقصات. ጨፋሪ እግሮች ስር የሚሰግዱ ربوا لنا أجيالا ትውልዶችን አፈሩልን بدلت الخنادق ምሽጎችን በዳንስ ቤት የለወጡ وبدلوا البنادق ጠመንጃዎችን ደግሞ بكؤوس الخمر መጠጥ المتعة በተሞሉ ጠርሙሶች የለወጡ فماذا ምን تنتظرون ትጠብቃላችሁ ماذا تنتظرون من جيل الموسيقى ምን والألحان ትጠብቃላችሁ ከዚህ የዜማና የሙዚቃ ትውልድ وجيل أكاديميستا የስተር አካዳሚ ትውልድ